تمام حمد ثنا، واکاڻ وڏائي، عظمت ڪبريائي الله وحده لا شريڪ له جي ذات لا ڪري لائق ۽ زيبا آهي، جنهن جي ذات تمام تسبيح ۽ تحميد جي لائق ۽ مستحق آهي، جنھن رب العالمين جا پا گنهگار ۽ نافرمان انسان مٿي بي شمار ۽ انگنت احسان ۽ مهربانيون ۽ جنهن جي احسان کي ۽ جنهن جي مهرباني کي پا انسان ذات ڪڏهن پڻ شمار نٿا ڪري سگهون. بعده درود سلام عموماً تمام انبياء عليهم الصلوة والسلام مٿي ۽ بالخصوص الله جي آخري پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم جي ذات گرامي مٿي. اللهم صل علي محمد وعلي آل محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. اللهم بارڪ علي محمد وعلي آل محمد ڪما بارڪت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. عزيز حاضرين جمعه، خطبه مسنونه کان بعد آخر سامعين جيڪو پهلي قرآن ڪريم جي آيت تلاوت ڪئي، اها آيت ڪريمه الله رب العالمين جي توحيد کي ۽ الله رب العالمين جي توحيد ۽ الله جي وحدانيت جي عظمت کي بيان ڪري ٿي ۽ ان جي ساٿ ساٿ توحيد جي تاريخ کي پڻ بيان ڪري ٿي ته توحيد جي تاريخ ڪيتري قديم ۽ توحيد جي تاريخ ڪيتري جهوني تاريخ آهي. الله رب العالمين فرمائي ٿو، وما ارسلنا من قبلک من رسول الا نوحي اليه انه لا اله الا انا فاعبدون ته اسان جيترا پڻ نبي ۽ جيترا پڻ رسول زمين مٿي روانا ڪيا انهي تمام نبي انهي تمام رسولن جي طرف، انهي تمام نبين جي طرف اسان وحي نازل ڪئي، انه لا اله الا انا، جي الله رب العالمين کان سوا، منهنجي ذات کان سوا ٻيو ڪوئي معبود ناهي، فاعبدون لهذا ۽ منهنجي جي عبادت ڪريو، مون کان سوا ٻيو ڪوئي معبود ۽ مون کان سوا ٻيو ڪوئي عبادت جي لائق ناهي. الله رب العالمين آدم عليه الصلوة والسلام کان جهلي ڪري محمد صلي الله عليه وسلم تائين جيترا پڻ نبي ۽ جيترا پڻ رسول هلائين انهي تمام رسولن کي ايج حڪم ڏني جو انهي کي دعوت صرف ۽ صرف الله رب العالمين جي توحيد جي ڏيڻي آهي. انهي تمام نبين جو عقيدو هڪڙو جو هڪڙو عقيدو هو. تمام نبين جو آدم وٽان جهلي ڪري محمد صلي الله عليه وسلم تائين جيترا پڻ نبي آيا، جيترا پڻ رسول آيا، انهي تمام نبين جو ۽ انهي تمام رسولن جو عقيدو هڪڙو جو هڪڙو عقيدو هو. الله رب العالمين جيترا نبي روانا ڪيا، جيترا پڻ رسول روانا ڪيا، انهي تمام نبين کي ۽ انهي تمام رسولن کي ايج حڪم ڏني، جئين الله رب العالمين جي توحيد جي دعوت مڙني نون پهلا ڏيجا، مڙنيان پهلا انهي ڳالهه جي دعوت ڏيجا، جي الله رب العالمين جي ذات کان سواء ٻيو ڪوئي معبود ناهي، تمام معبود باطل ۽ تمام معبود ڪوڙا ۽ جهوٽا آهن، سواء الله رب العالمين جي ذات جي، الله جي ذات کان سواء ٻئي ڪوئي ذات عبادت جي لائق ۽ مستحق ناهي. ائين جيئن الله رب العالمين قرآن ڪريم ٻئي جڳهه تي فرمائي ٿو، وَلَقَدْ بَعَثْنَا فِي كُلِّ أُمَّةٍ رَسُولًا جي اسان هر امت جي اندر هڪڙو رسول روانو ڪيو، هر امت جي اندر هڪڙو رسول اسان روانو ڪيو، ان اعبدوا الله واجتنبوا الطاغوت جنھن رسول ماڻهن کي پيغام ڏني جائين الله جي عبادت ڪريو، واجتنبوا الطاغوت ۽ الله کي ڇڏي ٻئي جيتري پڻ شين جي عبادت ڪري ۾ اچي ٿي انهي تمام شين کي ترڪ ڪري ڇڏيو. تمام نبين جو عقيدو هڪڙو جو هڪڙو عقيدو هو. تمام نبين جو عقيدو هڪڙو جو عقيدو هو. آدم عليه الصلوة والسلام کان جهلي ڪري محمد صلي الله عليه وسلم تڪ جيترا پڻ نبي آيا انهي مڙني نبين جو عقيدو هڪڙو جو هڪڙو عقيدو هو. شريعت جا احڪام الڳ ٿي سگهن ٿا، حلال ۽ حرام جا معاملا الڳ ٿي سگهن ٿا. هڪڙي شيء جيڪو پنهنجي شريعت جي اندر جائز هئي، ٿي سگهي ٿو پهلي ڪنهن نبي جي شريعت جي اندر جائز نه هئي يا پهلي ڪنهن نبي جي شريعت ۾ جيڪو شيء جائز هئي، اهو ٿي سگهي ٿو پنهنجي شريعت جي اندر جائز نه هئي. پر نبي جو عقيدو مڙني جو هڪڙو جو عقيدي جي معاملي ۾ ڪٿي ڪوئي تبديلي نه ٿي آدم وٽان جاري ڪري محمد صلي الله عليه وسلم تائين. ٿي سگهي ٿو هڪڙي شيء محمد صلي الله عليه وسلم جي شريعت ۾ جائز آهي، اها موسيٰ عليه الصلوة والسلام جي شريعت ۾ جائز نه هئي، اها شيء نوح عليه الصلوة والسلام جي شريعت ۾ جائز نه هئي، ٿي سگهي ٿو انهي نبين جي شريعت ۾ جيڪو شيون جائز هيون، انهي مان بعض شيون اهڙيون هيون جيڪو پنهنجي شريعت جي اندر جائز نه هئي. آدم عليه الصلوة والسلام جي شريعت جي اندر سڳي ڀاء جو ڀيڻ سان نڪاح ٿي سگهندو هو، سڳو ڀاء پڻ جي ڀيڻ سان نڪاح ڪري سگهندو هو آدم عليه الصلوة والسلام جي شريعت جي اندر، ليڪن پنهنجي شريعت جي اندر محمد صلي الله عليه وسلم جي شريعت جي اندر سڳو ڀاء پڻ جي ڀيڻ سان نڪاح نٿو ڪري سگهي. ائين جيئن لوط عليه الصلوة والسلام جي شريعت جي اندر هڪڙو توحيد وارو انسان، هڪڙو مسلمان انسان غير مسلم ۽ ڪافر عورت سان نڪاح ڪري سگهيو ٿي، پر محمد صلي الله عليه وسلم جي شريعت جي اندر هي شيء جائز ناهي ته شريعت جا احڪام جيڪو آهن اهي شريعت جا احڪام بدلي سگهن ٿا. شريعت جي احڪام ۾ تبديلي اچي سگهي ٿي پر توحيد جيڪو آهي، عقيدو جيڪو معاملو آهي، ان عقيدي جي معاملي جي اندر ڪنهن به قسم جي ڪوئي تبديلي ۽ ڪنهن به قسم جي ڪوئي آڳر پاڇڙ نٿي ٿي سگهي ۽ ڪلا نٿي سگهي. جنهن توحيد مٿي سڄي ڪائنات قائم آهي، هن ڪائنات جو جيڪو نظام هلي پيو، اهو دنيا جيڪو باقي آهي، اهو دنيا توحيد. توحيد में से बाकी है। ये कायनात सलामत जेको मौजूद है इन तौहीद जी वजह से मौजूद है। जेकॾहिं तौहीद ख़राब थी वञे, जेकॾहिं ज़मीन मथे तौहीद मौजूद न हुए, अल्लाह जी वहदानियत जेकॾहिं मौजूद न हुए, त इहा कायनात पण बाक़ी न बचे, त इहा ज़मीन पण बची न बचे, ऐं ज़मीन मथे रहण वारियूं शयूं पण मथे बाक़ी न बचे, इहा कायनात पूरी दरम बरम थी वञे, पूरी कायनात ख़तम थी वञे जेकॾहिं तौहीद मौजूद न हुए। एतिरे लाइ करे रसूलुल्लाह, एतिरे लाइ करे अल्लाह रब्बुल आलमीन जर मुशरिक जर अल्लाह रब्बुल आलमीन न करे औलाद जो दावो कयो, जर मुशरिक अल्लाह रब्बुल आलमीन न करे औलाद जो दावो कयो, जे अल्लाह रब्बुल आलमीन जो औलाद है, अल्लाह जी ज़ात तन्हे तना ज़ात है, न अल्लाह रब्बुल आलमीन कंहिं मां पैदा थियो आहे, न अल्लाह मां कंहिं को पैदा थियो आहे, न अल्लाह कंहिं मां जनम गिरे, न अल्लाह मां कंहिं जनम गिरो आहे। अल्लाह जी ज़ात तन्हे तना आहे, अल्लाह जो न औलाद है ऐं न अल्लाह रब्बुल आलमीन जो को माउ पीउ आहे, अल्लाह जी ज़ात तन्हे तना आहे। जर मुशरिक ई दावो कयो जे अल्लाह रब्बुल आलमीन जो औलाद है, अल्लाह रब्बुल आलमीन लाइ करे मुशरिक जरा औलाद जो दावो कयो, त अल्लाह रब्बुल आलमीन जवाब करो ॾिने, वक़ालू इत्तख़ज़ अर्रहमान वलदा, जे मुशरिक चए था रहमान जो अल्लाह रब्बुल आलमीन जो औलाद है, लक़द जिअतुम शैअन इद्दा, अल्लाह रब्बुल आलमीन जो तव्हां जेको ॻाल्हि कई इंतिहाई बेकार ऐं इंतिहाई दर्जे जी ख़राब ऐं घटिया ॻाल्हि कई आहे। इहा ॻाल्हि एतिरी ख़तरनाक ॻाल्हि आहे, तकादु समावातु यतफ़त्तरन व तनशक्कुल अर्ज़, इहा ॻाल्हि एतिरी ख़तरनाक आहे जे अल्लाह रब्बुल आलमीन लाइ करे औलाद जो दावो करणो, अल्लाह लाइ करे शराकत जो दावो करणो एतिरे क़दुरु ख़तरनाक आहे जंहिंजे ज़रिए ज़मीन ऐं आसमान फाटी सघे था। इहा ॻाल्हि एतिरी ख़तरनाक आहे जंहिंजी वजह सां ज़मीन ऐं आसमान फाटी वञे, व तख़र्रुल जिबालु हद्दा, ऐं डूंगर पहाड़ डूंगर जेको आहे रेज़ा रेज़ा थी वञे, अन दअऊ लिर्रहमान वलदा, ऐं अल्लाह रब्बुल आलमीन लाइ करे रहमान लाइ करे औलाद जो दावो करियो, यानी अल्लाह रब्बुल आलमीन कायनात खे बाक़ी रखे, तौहीद जी वजह से बाक़ी रखे। जेकॾहिं अल्लाह जी तौहीद मथे ॾाको अचे थो, जेकॾहिं को बि इंसान अल्लाह जी तौहीद मथे अमल करे थो, हिन कायनात के अंदरि जेकॾहिं तौहीद बाक़ी नथी रहे त सम्झी रहे कायनात पण बाक़ी की रहंदी। हिन कायनात जी बक़ा, हिन कायनात जी सलामती अल्लाह रब्बुल आलमीन जी तौहीद मथे आहे। जैसे जे कायनात बाक़ी, जैसे जे तौहीद बाक़ी आहे, तैसे जे कायनात बाक़ी आहे, ऐं जॾहिं तौहीद ख़तम थी वेंदी त इहा कायनात पण ख़तम थी वेंदी। ऐं मुंहिंजा अज़ीज़ ॿार, जेकॾहिं कायनात जे अंदरि, जेकॾहिं कायनात इन तौहीद मथे क़ाइम आहे त हिन कायनात जे अंदरि मिड़िया वाधारे जिन शइ जा सबूत मौजूद आहिनि, उहो सबूत पण अल्लाह रब्बुल आलमीन जी तौहीद जा सबूत आहिनि। हिन कायनात जे अंदरि मिड़िया वाधारे सबूत ऐं मिड़िया वाधारे दलीलूं जेको मौजूद आहिनि, उहो मिड़िया वाधारे दलीलूं ऐं मिड़िया वाधारे सबूत पण अल्लाह रब्बुल आलमीन जी तौहीद जा सबूत मौजूद आहिनि। ऐं हिन तौहीद खे अल्लाह रब्बुल आलमीन कायनात जी अज़ीम शइ करार ॾिने। तौहीद हिन कायनात जी मिड़िया वॾी सचाई आहे, मिड़िया वॾी हक़ीक़त कायनात जे अंदरि तौहीद आहे। तौहीद खां वॾी कोई सचाई मौजूद न आहे ऐं तौहीद खां वॾी कोई हक़ीक़त हिन कायनात जे अंदरि मौजूद न आहे। जेकॾहिं कंहिं बि इंसान खे तौहीद मिली वई आहे त सम्झी लाइ हुन इंसान खे कायनात जी मिड़िया वॾी सचाई ऐं मिड़िया वॾी कायनात जी हक़ीक़त मिली वई आहे। एतिरे लाइ करे क़ुरान करीम जे अंदरि अल्लाह रब्बुल आलमीन क़ुरान करीम जो जेको तक़रीबन 6000 खां वाधारे आयतूं आहिनि, 6000 खां वाधारे क़ुरान करीम जी जेको आयतूं हुयूं, उन तमामु आयत मां अज़ीम आयत उन आयत खे करार ॾिणे मां आयो जेको आयत सॼी अल्लाह रब्बुल आलमीन जी तौहीद खे बयानु करे थी, जेको सॼी आयत अल्लाह रब्बुल आलमीन जी तौहीद खे बयानु करे थी। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम उबई इब्न काब रज़ी अल्लाह तआला अन्हु खे पुछियो त उबई इब्न काब, क़ुरान जी आयत मां मिड़िया अज़ीम आयत कई आहे? उबई इब्न काब रज़ी अल्लाह तआला अन्हु जवाबु ॾिनो, आयतुल कुर्सी। आयतुल कुर्सी क़ुरान जी मिड़िया अज़ीम आयत है। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ख़ुशि थिया हुन जवाब मथे ऐं हज़रत उबई इब्न काब रज़ी अल्लाह तआला अन्हु जे पुठा थापियो रसूल वसल्लम, ऐं पुठा थापण खां बाद रसूल सल्लम दुआ ॾिनो, मुबारकबादी ॾिनो, लियहनियकल इल्म या अबुल मुंज़िर, ऐं अबुल मुंज़िर ऐं उबई इब्न काब तोखे इल्म मुबारक हुए जो तोखे हिन ॻाल्हि जी ख़बर आहे जो क़ुरान जी मिड़िया अज़ीम आयत कई आहे। मिड़िया अज़ीम आयत आयतुल कुर्सी आहे। आयतुल कुर्सी में कहिड़ो बयानु करे आयो आहे? न को नमाज़ जो हुकुम मौजूद आहे, न को रोज़े जो हुकुम मौजूद आहे, न ज़कात जो, न हज जो, न को हलाल हराम जो, को आयतुल कुर्सी जे अंदरि मसइलो बयानु करे में न आयो। आयतुल कुर्सी जे अंदरि सिर्फ़ सिर्फ़ अल्लाह रब्बुल आलमीन जी तौहीद बयान करे में आई है। आयतुल कुर्सी जे अंदरि सिर्फ़ सिर्फ़ अल्लाह रब्बुल आलमीन जी तौहीद बयान करे में आई है। अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम, अल्लाह जी ज़ात उहा ज़ात है जंहिंखां सवाइ ॿियो कोई माबूद मौजूद न आहे। उहा हमेशा ज़िंदा रहण वारी ज़ात है, हमेशा क़ाइम रहण वारी ज़ात है। उन ज़ात खे निंद जी ज़रूरत पेश नथी अचे। उहा ज़ात आसमान ऐं ज़मीन जी हिफ़ाज़त करे जे अंदरि थकावट महसूसु नथी करे। मड़े अल्लाह जी सिफ़तूं ऐं अल्लाह रब्बुल आलमीन जी अज़मत जूं ॻाल्हियूं हुन जे अंदरि बयान करे में आई हुई, अल्लाह जी तौहीद जूं ॻाल्हियूं बयान करे में आई हुई। एतिरे लाइ करे क़ुरान करीम जे आयतुल कुर्सी खे क़ुरान करीम जी मिड़िया वॾी आयत करार ॾिणे में आयो। ۽ هن ڪائنات جي اندر، هن ڪائنات جي اندر جيڪڏهن توحيد مڻيا وڏي سچائي آهي، توحيد جيڪڏهن مڻيا وڏي حقيقت آهي ته هن ڪائنات جي اندر ثبوت مڻيا وڌاري جن شيء جا موجود آهن اهو پڻ الله جي توحيد جا ثبوت آهن. هن ڪائنات جو هڪ هڪڙو ذرو جيڪو آهي، هن ڪائنات جو هڪ هڪڙو ذرو الله رب العالمين جي توحيد جي گواهي ڏئي ٿو. هن ڪائنات جي اندر تبديل ٿيڻ وارو ڏينهن رات الله رب العالمين جي توحيد جي گواهي ڏئي ٿو. هن ڪائنات جي اندر موجود هر درخت، هر جار ۽ هر پٿر الله رب العالمين جي توحيد جي گواهي ڏئي ٿو. هن زمين مٿي موجود پاڻي جو هڪ هڪڙو قطرو الله رب العالمين جي توحيد جو ۽ الله رب العالمين جي وحدانيت جو گواهي ڏئي ٿو. هن ڪائنات جي اندر مڙيا وڌاري ثبوت الله رب العالمين جي توحيد جا ۽ مڙيا وڌاري دليل الله جي توحيد جو موجود آهن. ايتري لاء ڪري الله رب العالمين مشرڪين مٿي تعجب ڪندي چئي. ايتري لاء ڪري الله رب العالمين قرآن ڪريم ۾ مشرڪين مٿي تعجب ڪندي چئي، وڪأي من آية في السماوات والارض يمرون عليها وهم عنها معرضون جو اهي مشرڪ، اهي مشرڪ هن ڪائنات جي اندر الله جي ڪيتريون ڪه نشانيون مٿان گذرين ٿا، هن زمين جي اندر، هن آسمان ۽ زمين جي اندر الله جون ڪيتريون ڪه نشانيون موجود آهن ۽ روز ڪيتري ڪه نشاني کي ڏسين ٿا، انهي آيت مٿان، انهي نشاني مٿان گذرين ٿا، هن زمين جي هر گلي الله جي توحيد جي گواهي ڏئي ٿي، هن زمين مٿي موجود هر درخت، هر پٿر الله جي توحيد جي گواهي ڏئي ٿو، هر شيء الله جي توحيد جي گواهي ڏئي پيو ۽ الله جي توحيد جي گواهي ڏيڻ واري انهي تمام شيء کي مشرڪ ڏسين ٿا ۽ ڏسڻ جي باوجود انهي مٿي غور ۽ فڪر نٿا ڪرين، انهي کان اعراض ڪري هليا وڃن ٿا. الله رب العالمين انهن تي تعجب ڪري ٿو جو منهنجي هن ڪائنات جي هر شيء منهنجي توحيد مٿي گواهي ڏئي ٿي، تنهن جي باوجود مشرڪ منهنجي توحيد مٿي غور ۽ فڪر نٿا ڪرين. ڪنهن عرب جي بدوء کي. ڪنهن عرب جي ڪنهن اعرابيء کي، عرب جي ڪنهن بدوء کي پڇڻ واري پڇي جو تو جي رب جي باري ۾ توکي خبر ڪيئن پئي؟ تو جي رب جي پهچان تو ڪيئن حاصل ڪئي؟ تو جي رب کي تو ڪيئن سڃاتي؟ ته هر اعرابيء عجيب جواب ڏني ۽ الله جي توحيد سين ڀريل، الله جي توحيد سين ڀريل عظيم جواب ڏني اعرابيء. اعرابي جواب ڏئي ٿو، البعرة تدل علي البعير، البعرة تدل علي البعير، والاثرة تدل علي المصير، فالسماء ذات ابراج، والارض ذات فجاج افلا تدلان علي اللطيف الخبير جي اٺ جي جيڪو پورڙي ويتي، اٺ جي جيڪو گندگي ويتي يا اٺ جي گندگي اٺ جي باري ۾ خبر ڏئي ٿي. عرب جا ماڻهو ايتري قدر ماهر هوندا هئا جي اٺ جي گندگي جيڪو هوندي، اٺ جي جيڪو گندگي هوندي، پاخانو جيڪو هوندو، ان پاخاني کي ڏسي ڪري سڃي لائيندا هئا جي قبيلي ڪن جو اٺ آهي. هي ڪن قبيلي جو اٺ يانو گذريو آهي، ان جي گندگي ڏسي ڪري سڃي لائيندا هئا ته ان اعرابيء چيو البعرة تدل علي البعير جيڪڏهن اٺ جي گندگي خبر ڏئي ٿي اٺ جي باري ۾. والاثرة تدل علي المسير ۽ قدمين جا نشان، پڳين جا نشان خبر ڏين ٿا جي يعني قافلو گذريو آهي، قافلي جي خبر ڏين ٿا ته هي آسمان هيڏو وڏو جيڪو الله رب العالمين بنائي ڇڏيائين، هيء زمين جيڪو موجود آهي، هيء زمين ڀلا ان رب العالمين جي باري ۾ خبر نٿي ڏي جنهن رب العالمين هن کي بنائي. جنھن رب العالمين ھن زمين کي بنائي ڇڏي، جنھن رب العالمين آسمان کي بڻائي، ڀلا ان رب جي ذات جي باري ۾ اها وڏا آسمان ۽ زمين خبر نٿا ڏين؟ جيڪڏھن معمولي ھڪڙي گندگي بڻجي اها اٺ جي باري ۾ خبر ڏئي سگھي ٿي، جيڪڏھن پڳين جا نشان قافلي جي باري ۾ خبر ڏئي سگھين ٿا ته اھي آسمان ۽ زمين ڪو الله رب العالمين جي توحيد جي ۽ الله رب العالمين جي ربوبيت جي گواھي نٿا ڏين؟ الله رب العالمين قرآن ڪريم جي بي شمار آيتن جي اندر سيڪڙين آيتن جي اندر الله رب العالمين پاڻ کي هي پيغام ڏني جنهن ڪائنات جي شين تي غور ڪري نهاريو جيڪو دنيا جي اندر شيون موجود هئي جيڪو مون شيون بنايون هئي انهي شين تي غور ۽ فڪر ڪري نهاريو اهي ساريون شيون کي پيغام ڏئي ٿو توحيد جو اهي ساريون شيون کي پيغام ڏئي ٿو الله رب العالمين جي وحدانيت جو قرآن جون سيڪڙو آيتون اهڙيون موجود هئي جيڪو پاڻ کي غور ۽ فڪر جو پيغام ڏئي ٿيون افلا ينظرون الي الابل ڪيف خلقت والي السماء ڪيف رفعت والي الجبال ڪيف والي الارض ڪيف سطحت جي زمين وارا انسان هي دنيا ۾ موجود انسان اٺ کي سامهون ڪونه نٿا نهارين افلا ينظرون الي الابل ڪيف خلقت ان اٺ کي نٿا اٺ کي سامهون نٿا نهارين جن اٺ کي الله رب العالمين ڪيئن پيدا ڪيائين الله رب العالمين اٺ جي شڪل صورت ڪهڙي طريقي سان پيدا ڪيائين الله تعالي اٺ کي طاقت ۽ قوت ڪهڙي ڏئي ڇڏي اهي ريگستاني جانور ريگستاني جانور ۽ بوجھ کڻڻ وارو جانور جنھن بوجھ جي حالت ۾ ان کي خوراڪ جي پڻ ضرورت پئي ٿي، پاڻي جي پڻ ضرورت پئي ٿي ۽ ريگستاني جانور ريگستان جي اندر خوراڪ جو پڻ مسئلو وھي ٿو، پاڻي جو پڻ مسئلو وھي ٿو. الله رب العالمين اندروني طور مٿي اٺ جي اندر الله تعالي واٽر ٽينڪ لڳائي ڇڏي، الله تعالي پاڻي جي ٽانڪي اٺ جي اندر لڳائي ڇڏي، پاڻي ملي ته ملي، پاڻي جيڪڏھن نه ملي ته پڻ پڻ جي اندر اٺ پڻ جي پيٽ ۾ پاڻي جمع ڪري رکي ٿو. ان پاڻي سين پنهنجي اڃ بجهائي سگهي ٿو. هيء ڪائنات جي اهڙي شيء کي بنائڻ واري، اهڙي مخلوق کي بنائڻ واري ذات ڀلا ڪنهن جي ذات آهي؟ انهي شيء کي تخليق ڪرڻ واري ۽ انهي شيء کي وجود ڏيڻ واري ذات ڀلا ڪنهن جي ذات آهي؟ يقيناً هيء ذات الله رب العالمين جي ذات آهي، جيڪو ذات اهڙي شيء بنائي سگهي ٿي ۽ اهڙي عجيب ۽ غريب مخلوق کي الله تعاليٰ پيدا ڪرڻ مٿي طاقت رکي ٿو ۽ الله کان سواء ٻئي ڪو اهڙي ذات ناهي جيڪو ان شيء مٿي طاقت رکندي هجي. افلا ينظرون الي الابل ڪيف خلقت. والي السماء ڪيف رفعت اي انسان آسمان مٿي غور نٿا ڪرين جنھن آسمان کي الله تعالي ڪيئن بلند ڪري ڇڏيائين اڄ ھڪڙي معمولي ڇت ديوار وغيره نٿي اڀي سگھي ھڪڙي معمولي. وڏي ڇت، ڪالم وغيره به نٿي ٿي سگهي. هيء هيڏي وڏي ڇت الله رب العالمين بغير ڪنهن ديوار جي ۽ بغير ڪنهن ڪالم جي الله رب العالمين ڪيئن رکي ڇڏي. والي الارض ڪيف سطحت زمين کي سامهين نظر ڪري نٿا ڄاڻي ڄڻ زمين کي الله رب العالمين ڪيئن وڇائي ڇڏي. هيء زمين جيڪو ڪيترين ميلين ۾ هوندي ۽ هن جي ڪهڙو حد هوندي الله رب العالمين ڄاڻي ٿو. هيء هيڏي وڏي زمين ڪيڏانهن حرڪت نٿي ڪري. پڻ پنهنجي جڳهه مٿي، پڻ پنهنجي ٺڪاڻي مٿي ثابت آهي، الله رب العالمين ان کي ڪيئن ثابت ڪري رکي ڇڏي، هي ساريون شيون الله رب العالمين جي توحيد جي گواهي ڏين ٿيون ۽ هي ساريون شيون الله رب العالمين جي عظمت مٿي ۽ الله رب العالمين جي توحيد مٿي گواهه آهي. ان جي ڪري حضرت عائشه رضي الله تعالٰي عنها حضرت عائشه رضي الله تعالٰي عنها بيان ڪري ٿي جي هڪڙي رات رسول الله صلي الله عليه وسلم تهجد جي نماز پڙهيا ۽ تهجد جي نماز پڙهڻ کان بعد رسول الله صلي الله عليه وسلم زارو قطار رنا. الله جا پيغمبر صلي الله عليه وسلم زارو قطار رونا، ايتري قدر رونا رسول الله صلي الله عليه وسلم جو رسول الله صلي الله عليه وسلم جي ڏاڙهي آنسوء سان ڀرجي وئي، رسول الله صلي الله عليه وسلم جي ڏاڙهي ئي ڀڄي وئي، پوء رسول الله صلي الله عليه وسلم جنهن جڳهه مٿي ويٺا هئا اهو زمين ڀڄي وئي رسول الله صلي الله عليه وسلم جي آنسوء جي وجه سان. حضرت عائشه رضي الله تعالٰي عنها الله جي پيغمبر کي وجه پڇي ته الله جا پيغمبر ايترو روئو ڪونه ٿا ته ۽ الله جا پيغمبر هن رات جي اندر ۽ هن تهجد جي نماز ۾ ايتري قدر روئو ڪونه ٿا رسول الله صلي الله عليه وسلم فرمايو لقد انزلت علي الليلة آية ويل لمن قرأها ولم يتدبر فيها جي اڄ جي رات مون تي هڪڙي اهڙي آيت نازل ڪريندا وئي آهي اڄ جي رات مون تي هڪڙي اهڙي آيت نازل ڪريندا وئي آهي بربادي ان انسان لاء ڪري جيڪو انسان ان آيت کي پڙهي ولم يتدبر فيها ۽ ان آيت جي باري ۾ غور ۽ فڪر نه ڪري ان آيت مٿي غور ۽ فڪر نه ڪري آيت کي پڙهي ڪري گذري وڃي ان آيت مٿي غور ۽ فڪر نه ڪري ان انسان لاء ڪري بربادي آهي پوء رسول الله صلي الله عليه وسلم فرمايو ڪئي آيت الله رب العالمين نازل ڪئي ان في خلق السماوات والارض واختلاف الليل والنهار لآيات لاولي الالباب جن آسمان ۽ زمين جي تخليق جي اندر ان آسمان ۽ زمين جي بناوٽ جي اندر ۽ آسمان ۽ زمين جي اندر جيڪو شيء موجود اهي هي ڏينهن جو رات کان پٺيان اچڻو رات جو ڏينهن کان پٺيان اچڻو هڪ ٻئي جو پڻ پنهنجي واري مٿي اچڻو انهي تمام شين جي اندر عبرت آهي انهي تمام شين جي اندر نشانيون آهي عقلمند انسان لاء ڪري ڪنهن عقلمند انسان لاء ڪري الذين يذڪرون الله قياما وقعودا وعلي جنوبهم ويتفڪرون في خلق السماوات والارض ربنا ما خلقت هذا باطلا جيڪو انسان اٿيندي ويهندي ۽ پهلوء جي بل ڄر ليٽيا پيا آهن ٿا پر هر وقت الله رب العالمين جو ذڪر ڪرين ٿا ويتفڪرون في خلق السماوات والارض ۽ آسمان ۽ زمين جي تخليق جي اندر غور ۽ فڪر ڪرين ٿا ان الله آسمان کي بنائي الله جي بناوٽ مٿي غور ۽ فڪر ڪرين ٿا الله زمين کي بڻائي زمين جي بناوٽ مٿي غور ۽ فڪر ڪرين ته الله رب العالمين انهي انسان لاء ڪري نشانيون رکي ۽ الله رب العالمين جو ذڪر ڪرڻ وارا انسان آهي ۽ الله رب العالمين جي نزديڪ اهو انسان عقلمند انسان آهي تنهن کان بعد الله وٽان دعا ڪرين ٿا ربنا ما خلقت هذا باطلا جي منهنجا رب انهي شيء کي تو بيڪار پيدا ناهي ڪئي اهي ساريون شيون الله تعالي تو بيڪار پيدا ناهي ڪئي هي آسمان هي زمين ۽ آسمان ۽ زمين جي اندر موجود جيڪو شيون آهن اهي ساريون شيون بيڪار ناهي بلڪه تو هڪڙي ڪنهن مقصد لاء پيدا ڪئي آهي ۽ جيڪڏهن مقصد لاء پيدا ڪئي آهي ته ان مقصد جي باري ۾ پڇا پڻ ٿيڻ واري آهي، ان مقصد جي باري ۾ سوال پڻ ٿيڻ وارو آهي. هتي علاج ڪري دعا ڪريون ٿا، ربنا ما خلقت هذا باطلا سبحانک فقنا عذاب النار اي اسان جا رب جيئر تون حساب ڪتاب جي لاء ان مقصد جي باري ۾ جيئر اسان کي پڇا ڪرين فقنا عذاب النار پر ان وقت اسان کي جهنم جي عذاب کان بچائي رهجو. منهنجا عزيز ڀائرو! هن ڪائنات جي هر شيء الله جي توحيد جي گواهي ڏئي ٿي. هن ڪائنات جي هر شيء الله جي عظمت جي گواهي ڏئي ٿي. الله جي وحدانيت جي گواهي ڏئي ٿي. ڪڏهن ڪا رات جي تاريڪيء جي اندر ڄڻ ساري دنيا مٿي اونداهي ڇائجي وڃي. سڄي دنيا مٿي ڄڻ اونداهي ڇائجي وڃي. رات جي اندر ڄڻ تاريڪي ڇائجي وڃي. سڄي دنيا ڄڻ خاموش ٿي وڃي. دنيا مٿي تاريڪي ڇانيل وي ۽ رات جي انڌيري ۽ تاريڪيء جي اندر ڄڻ سڄي دنيا خاموش ٿي پئي آهي پر آسمان مٿي چمڪندڙ ستارا جيڪو الله جي توحيد جي گواهي ڏين ٿا، انهي ستاري کي سامهين نظر ڪري نهارجا، انهي ستاري کي سامهين نظر ڪري نهارجا، هن دنيا جي تاريڪي مٿي، رات جي تاريڪي مٿي، ستارن جي چمڪ مٿي ۽ دنيا جي هن خاموشي مٿي رات جي تنهائي ۾ غور ڪري نهارجا ۽ الله انهي کي بنائڻ واري ذات جيڪو آهي، هن رات کي خاموش بنائڻ واري ذات، هن رات کي تاريڪ ۽ انڌيري بنائڻ واري ذات ۽ رات جي اونداهي ۽ تاريڪي ۾ آسمان مٿي ستارا چمڪائڻ واري ذات کي سامهون تي ذرا غور ڪري نهارينداسين. اهڙي طرح پنهنجي اکين مان الله رب العالمين جي عظمت کي جاري ڪري ۽ الله رب العالمين جي عظمت جي باري ۾ سوچي ڪري پنڊ مارا پنهنجي اکين مان آنسو جاري ٿي ويندا جي الله رب العالمين جي ذات جي طاقت ڪهڙو آهي ان رب جي قدرت ڪهڙو آهي جنهن اهڙيون عظيم شيون پيدا ڪري ڇڏي رات تاريڪ آهي ساري رات خاموش آهي ڪٿي ڪوئي آواز موجود ناهي ان رات جي تاريڪي جي اندر ۽ رات جي اونداهي جي اندر آسمان مٿي ستارا چمڪين پيا ۽ چمڪندڙ ستارا الله رب العالمين جي توحيد جي ۽ الله رب العالمين جي وحدانيت جي گواهي ڏين ٿا. ان شيء مٿي ذرا غور ڪنداسين. ته پنهنجي دلين جي ڪيفيت تبديل ٿي ويندي، پنهنجو ايمان تبديل ٿي ويندو، پنهنجي ايمان ۾ اضافو ٿي ويندو، پنهنجو ايمان وڌي ويندو ۽ آٽوميٽڪ ۽ ٽنڊومارو الله رب العالمين جي آيتن تي غور ڪرڻ کان بعد الله جي وحدانيت تي ۽ الله جي نشانين تي غور ڪرڻ کان بعد پنهنجي اکين مان آنسو جاري ٿي ويندا ۽ ان رب جي قدرت جو ۽ ان رب جي عظمت جي باري ۾ پاڻ کي احساس ٿيندو. منهنجا عزيز ڀائرو! هيء توحيد هن ڪائنات جي مڙيان وڏي حقيقت آهي. هيء توحيد هن ڪائنات جي مڙيان وڏي سچائي آهي. احتجاج ڪري هن ڪائنات جي هر شيء الله رب العالمين جي توحيد جي گواهي ڏئي ٿي. الله رب العالمين جي توحيد جي گواهي ڏئي ٿي ۽ ائين جيئن ائين جيئن هن ڪائنات جي اندر هن ڪائنات جي اندر جيڪڏهن مڙيان وڌاري نشانيون توحيد جون موجود آهن ته الله رب العالمين دنيا جي انسان کي جيڪو مڙيان وڌاري بشارتون سڻائين مڙيان وڌاري جيڪو الله رب العالمين خوشخبريون سڻائين اهي بشارتون ۽ خوشخبريون پڻ الله تعالي هن توحيد مٿي سڻائين. الله رب العالمين جيڪو بشارتون سڻائين، گناهه جي مغفرت جي بشارت، خاصي خاتمي جي بشارت، جنت جي نعمتن جي بشارت، دنيا جي اندر امن ۽ سڪون جي بشارت، اهي ساريون بشارتون الله رب العالمين توحيد مٿي عطا ڪيائين. اهي ساريون بشارتون الله رب العالمين وحدانيت مٿي ۽ الله رب العالمين توحيد مٿي عطا ڪيائين. ان نعمت مٿي. ان نعمت جي ذريعي، توحيد جي نعمت جي ذريعي الله رب العالمين گنهگارن جي گناهه کي پڻ بخشي ڇڏي ٿو. دنيا جي اندر پڻ الله تعاليٰ گنهگارن جي گناهه کي بخشي ٿو ۽ بروز قيامت پڻ الله رب العالمين ڪيترن گنهگارن جي گناهه کي معاف ڪري ڇڏندو. حديث بطاقه، مشهور حديث جيڪو پاڻ هر انسان صحيح هوندي، رسول الله صلي الله عليه وسلم فرمايو ته قيامت جي ڏينهن جڏهن ماڻهن جو حساب ڪري نه ٿيندو تڏهن ڪو اهڙو انسان کڻي ڪري ٿيندا جنهن انسان وٽ ڪوئي نيڪي موجود ڪين هوندي سواء توحيد جي نيڪي جي. هن جي گناهه مٿي ان گناهه مٿي گناهه ڪيو وڃي، ايترا گناهه ڪيو وڃي جي نواڻو رجسٽر، نيو ۽ نو رجسٽر، نواڻو رجسٽر هن جي اي دفتر جيڪو هن جي گناهن سين ڀريل هوندا ۽ هڪ ڪو دفتر ڪو دنيا جي چوپڙي جي برابر يا معمولي رجسٽر جي برابر ڪين هوندو، جيتري سوڌي انسان جي نگاهه نظر پهچي سگهي ٿي ايترو وڏو هڪ هڪڙو دفتر هوندو ۽ اهڙا نواڻو دفتر هن جي گناهن سين ۽ هن جي نافرماني سين ڀريل هوندا. اهو انسان سوچيندو، اهو انسان غور ڪندو جي آئون ته برباد ٿي ويس، مون وٽ ڪوئي نيڪي موجود ناهي ۽ منهنجي نافرماني جا هيترا وڏا رجسٽر، منهنجي نافرماني جو هيڏو وڏو رڪارڊ، منهنجي گناهن جو هيڏو وڏو رڪارڊ هتي موجود آهي، آئون ته برباد ٿيڻ وارو هيان. الله رب العالمين، الله رب العالمين ان بندي کان اقرار ڪرائيندو جو تو هي گناهه ڪيئي ڪي ناهي ڪئي؟ هو بندو اقرار ڪندو. الله رب العالمين پڇندو جو تو هي گناهه ڪيئي ڪي ناهي ڪئي؟ منهنجي فرشتي تو مون تي کوٽو ته ناهي لکيو نه؟ منهنجي فرشتي تو مون تي ظلم ته ناهي ڪيو نه؟ هو بندو اقرار ڪندو، جنهن منهنجا رب هي مون نافرمانيون ڪيون هئي، اهي گناهه مون ڪيا آهن، تنهنجي فرشتي مون تي ڪيئن ڪوڙو ناهي لکيو، تنهنجي فرشتي مون تي ڪيئن کوٽ ناهي لکيو، اهي مڙئي گناهه، اهي مڙئي نافرمانيون مون تان سرزد ٿيون هئي. الله رب العالمين ان کي پڇندو، ڀلا تنهنجي ڪو نيڪي موجود آهي؟ هو چوندو، منهنجا رب منهنجي ڪوئي نيڪي موجود ناهي، مون کي پنهنجي ڪوئي نيڪي ياد ناهي. تڏهن الله رب العالمين فرشتي کي حڪم ڏيندو، جي هن جي اعمال جي رجسٽر مان، هن جي اعمال جي رجسٽر مان اهو چٺي ڪڍي ۾ اچي، جنھن چٺيء جي اندر لا اله الا الله لکيل اهي. ان چٺيء کي ڪڍي ۾ اچي، جنھن چٺيء جي اندر ڪلمه توحيد لکيل اهي. ان چٺيء کي ٻاهر ڪڍي ۾ اچي، جنھن چٺيء جي اندر ڪلمه شھادت اشھد ان لا اله الا الله و اشھد ان محمدا عبده و رسوله لکيل اهي. جڏھن هو الله جو بندو ان چٺيء کي ڏسندو ته رب العالمين کي چوندو اي منهنجا رب! اين البطاقة من السجلات، هڪڙي هيء چٺي هنن رجسٽرن جو ڪهڙو مقابلو ڪري سگهي ٿي؟ جڏھن ميزان عمل جي اندر منهنجي اعمال جو وزن ڪري نه ٿيندو، منهنجي اعمال جو جڏھن وزن ڪري نه ٿيندو، هڪڙي پاسي ڪانٽي جي اندر هي نواڻو رجسٽر رکي نه ٿيندا ۽ ٻئي پاسي هڪڙي معمولي چٺي رکي نه ٿيندي ته هيء معمولي چٺي هن نواڻو رجسٽرن جي برابر ڪهڙو حيثيت رکي ٿي؟ الله رب العالمين جا فرشتا الله جي حڪم نه تي جڏھن ميزان عمل جي اندر ان ڪانٽي جي اندر هڪڙي پاسي نواڻو رجسٽرن کي رکندا، ان جي گناهن جو جيڪو دفتر ڀريل اهي ۽ ٻئي پاسي جڏھن ان لا اله الا الله واري چٺيء کي ڪلمه توحيد واري چٺي کي جيڪڏهن رکي نه ٿيندو ته ڪلمه توحيد واري چٺي باري ٿي ويندي ۽ اهي نواڻ رجسٽر هلڪا پئي ويندا. اهو توحيد جي گواهي دنيا جي مڙئي تمام جرمن مٿي، مڙئي گناهن مٿي باري اچي ويندي. اهي نواڻ رجسٽر هلڪا پئي ويندا ۽ ان جي هڪڙي چٺي باري ٿي ويندي ۽ الله رب العالمين جي ان توحيد جي وجه سان ان جي گناهن جي مغفرت ڪري ان کي جنت جي حوالي ڪندو. ته منهنجا عزيز ڀائرو! هيء توحيد عظيم شيء آهي. ان توحيد جي ذريعي الله رب العالمين انسان جي گناهن کي پڻ معاف ڪري ڇڏي ٿو ۽ هي توحيد. اهو توحيد اهڙي شيء آهي، جيڪو الله جي پيغمبر صلي الله عليه وسلم جي پاڪ شفارش جو حقدار بڻائيندي. قيامت جو ڏينهن رسول الله صلي الله عليه وسلم جيڪو شفاعت ڪندو، ان شفاعت جو حقدار اهو انسان بڻندو، جنهن انسان وٽ خالص توحيد موجود هوندي. جنهن وٽ خالص توحيد موجود هوندي، ان خالص توحيد وارو، ان پڪي توحيد وارو انسان الله رب العالمين جي وٽ الله جي پيغمبر صلي الله عليه وسلم جي شفارش جو مستحق بڻندو. حضرت ابو هريره رضي الله تعالٰي عنه رسول الله صلي الله عليه وسلم کي پڇيو، اي الله جي پيغمبر صلي الله عليه وسلم! ۽ قيامت ڏينهن شفارش ڪندا، ماڻهن جي. شفاعت ڪندا، ان شفاعت جو حقدار ڪير بڻندو؟ رسول الله صلي الله عليه وسلم فرمايو، من قال لا اله الا الله، من قال لا اله الا الله خالصا من قلبه، جيڪو انسان سچي دل سان لا اله الا الله جو اقرار ڪندو، لا اله الا الله جو اقرار ڪندو پر سچي دل سان اقرار ڪندو، لا اله الا الله جي عظمت ۽ لا اله الا الله جيڪو مطالبو ڪري ٿو، لا اله الا الله جون جيڪو شرطون آهن، اهي ساريون شرطون ان جي دل جي اندر موجود هونديون، انهن تمام شرطين کي پورو ڪرڻ وارو هوندو، خالص الله رب العالمين لاء ڪري ۽ سچي نيت سين، سچي دل سين لا اله الا الله چوندو، اهو انسان الله رب العالمين وٽ قيامت جي ڏينهن الله جي پيغمبر صلي الله عليه وسلم جي سفارش ٿيو ۽ الله جي پيغمبر صلي الله عليه وسلم جي شفاعت جو مستحق بڻندو. اها حديث اسان کي پيغام ڏئي ٿي، جي پاڻ کي الله جي پيغمبر جي شفاعت نصيب ٿيندي لا اله الا الله جي وجه سين، توحيد جي وجه سان نصيب ٿيندي پر توحيد خالص توحيد هئڻي کپي توحيد خالص توحيد هئڻي کپي اهڙي توحيد جنھن توحيد جي اندر ڪنھن به قسم جي ڪوئي ملاوٽ موجود نه هئي جنھن وحدانيت جي اندر ڪنھن به قسم جي ڪوئي ملاوٽ موجود نه هئي ايمان هئڻو کپي پر ايمان پورو ايمان هئڻو کپي مڪمل ايمان هئڻو کپي اهڙو ايمان جنھن ايمان جي اندر ڪنھن به قسم جي ڪوئي ملاوٽ موجود نه هئي ورنه لا اله الا الله جو اقرار ڪرڻ وارا زمين مٿي ڊگهه موجود آهن. لا اله الا الله جو اقرار ڪرڻ وارا هن زمين مٿي هزارون موجود آهن بلڪه لکين ڪروڙين جي تعداد جي اندر موجود آهن پر ان جو لا اله الا الله صرف زبان تائين محدود آهي. لا اله الا الله جو اقرار زبان مان ڪرين ٿا ۽ لا اله الا الله جو اقرار زبان مان ڪرڻ کان بعد ڪنهن درگاهه مٿي وڃي پنهنجو مٿو ٽيڪين ٿا. لا اله الا الله ڪرڻ کان بعد وڃي ڪري ڪنهن مزار مٿي سجدو ڪرين ٿا. لا اله الا الله جو اقرار ڪرڻ کان بعد جانور ڪنهن پير جي نالي مٿي ذبح ڪرين ٿا. لا اله الا الله جو اقرار ڪرڻ کان بعد وڃي ڪري ڪنهن پير وٽان دعا ڪريون ٿا. لا اله الا الله جو اقرار ڪرڻ کان بعد ڪنهن پير وٽان ڪنهن مزار مان اميدون وابسته ڪريون ٿا. ڪنهن مزار واري پير کان دريهين ٿا جي اسان ان جي عبادت نه ڪئي، ان جي نالي مٿي جانور ذبح نه ڪيو، ان جي نالي مٿي صدقو ۽ خيرات نه ڏنو، ان جي درگاهه مٿي وڃي ڪري سلام نه ڀريو ته اسان جي گهر جي اندر ئي نقصان ٿي ويندو، اسان جي زندگي ۾ ئي نقصان اچي ويندو، ان کان خوف محسوس ڪريون ٿا. اهڙا انسان لا اله الا الله جي دعوي جي اندر مخلص ناهي. بلڪه اهڙا انسان لا اله الا الله جي دعوي جي اندر ڪوڙا ۽ لا اله الا الله جي دعوي کي پورو ڪرڻ وارا انسان ناهي. ان جو لا اله الا الله جو دعوو صرف زبان مٿي آهي، ان جو لا اله الا الله جو دعوو ان جي دل جي اندر موجود ناهي. قل رسول الله صلي الله عليه وسلم اهي شرط لڳائي جي لا اله الا الله ته چئي پر لا اله الا الله جي اخلاص، لا اله الا الله جي اندر جيڪو للٰهيت هئڻي کپي، جيڪو اخلاص هئڻو کپي، جيڪو سچائي هئڻي کپي، اهي اخلاص، اهي للٰهيت، اهي سچائي ان جي دل جي اندر موجود هئي ۽ لا اله الا الله پاڻ کي پيغام ڏئي ٿو جي الله کان سواء ٻيو ڪوئي معبود ناهي. عبادت جون جيڪي پڻ قسمون ٿي سگهن ٿيون، عبادت جون جيڪي پڻ قسمون ٿي سگهن ٿيون، صرف نماز عبادت ناهي، صرف روزو عبادت ناهي، بلڪه عبادت جون ڪيتريون به قسمون هئن ٿيون، ڪيتريون به قسمون عبادت جون ٿي سگهن ٿيون. دعا ڪرڻ پڻ عبادت آهي، جانور ذبح ڪرڻ، قرباني ڪرڻ پڻ عبادت آهي، خوف ڪرڻو پڻ عبادت آهي، اميد لڳائڻي ڪنهن مان هي پڻ عبادت آهي ۽ اهي ساريون شيون الله رب العالمين لاء ڪري خاص آهن. جيڪڏهن ڪنهن جي نالي مٿي جانور ذبح ڪريون ٿا ته پڻ توحيد ۾ پاڻ خالص نه آهيون. جيڪڏهن ڪنهن مان اميد لڳايون ٿا، ڪنهن پير مان، ڪنهن بزرگ مان، ڪنهن مزار سان اميد وابسته ڪريون ٿا ته پڻ پاڻ توحيد جي اندر خالص نه آهيون. جيڪڏهن ڪنهن مزار مٿي وڃي ڪري دعا ڪريون ٿا ته پڻ توحيد جي اندر خالص نه آهيون. الله رب العالمين ۽ رسول الله صلي الله عليه وسلم جيڪو بشارتون سڻايون توحيد وارن کي، اهو توحيد وارن کي بشارتون تڏهن ملنديون جڏهن پنهنجي توحيد جي اندر خالص هوندا. جيڪڏهن ان جي توحيد نصف توحيد هوندي، الله جي پڻ عبادت ڪندا ۽ ڪنهن مزار مٿي وڃي پڻ سجدو ڪندا، الله جي نالي مٿي پڻ جانور ذبح ڪندا ۽ اوڏا پير جي نالي مٿي پڻ جانور ذبح ڪندا، دعا الله وٽان ڪندا، پر ان دعا ۾ ان کي واسطو ۽ وسيلو ڪنهن پير جو ڪنهن بزرگ جو کپندو ته اهڙي انسان جي توحيد خالص توحيد ناهي ۽ ان جي لا اله الا الله ان کي ڪي پڻ فائدو پڄائڻ وارو ناهي، نه دنيا ۾ ڪي فائدو پڄندو نه آخرت ۾ ڪي فائدو پڄندو، دنيا ۾ پڻ ذليل آهين ۽ آخرت ۾ پڻ اهڙا انسان ذليل ٿيڻ وارا آهن. الله رب العالمين ته دعا آهي الله تعالي پاڻ کي توحيد کي سمجهڻ جو ۽ الله تعالي توحيد جي عظمت کي سمجهي ڪري ان جي قدر قيمت مٿي ان جي قدر قيمت کي سمجهڻ ۽ ان مٿي ڪما حقه عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. الله تعالي پاڻ کي توحيد جي معاملي ۾ خالص فرمائي. الله تعالي خالص توحيد کي اپنائڻ جي ۽ ان جي تمام تقاضن کي پورو ڪرڻ جي توفيق عطا فرمائي. رب العالمين جيسين زنده رکي ايمان مٿي اسلام مٿي ۽ پنهنجو خاتمو ٿئي ته ايمان بالخير مٿي. آمين واخر دعوانا الحمدلله رب العالمين. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي. يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.